کے سجدہ کے کوئے جوانیاں مارو اللہ فرمایا اسجدوا لآدم سجدہ کرو فسجد الملائکہ سارے فرشتہ کیتا میں نے دا قرآن دا ملک کون پہ دے اللہ فرمایا سجدہ کرو سارے کیتا الا ابلیس یہ شیطان سجدہ نہ کیتا ان عبادت کتنی آئی 6 کروڑ سال عبادت کتنی ہے بھائی مریض 6 کروڑ سال اللہ فرمائے اس جو تو سجدہ کرو اے اکڑیج گیا با استکبر وکانا من الکافرین اکڑیج گیا اور رب ان کو پوچھے پورا منظر قرآن دا مضمون سنو تو کو پتہ لگے ہر شے قرآن ہے تبیان لکل شے ازل تو لے کے اب تک دا ہر شے دا ذکر قرآن ہے اللہ فرمائے ما مانا آقا سبحان اللہ سبحان اللہ تسجدا اذ امرتک اللہ فرماتا ہے میرا آنکھا کیوں نہیں منیا کیا بات کیا بات اچھا رب جو شیطان کو پوچھے جو تا میرا آنکھا کیوں نہیں منیا رب کو پتہ کہنا ہے جو کیوں نہیں سی منیا سادہ کیدا رب کو تو ہر شے دا پتہ ہن سن سادے علماء بیان کریں دے جو میرے نبی معراج تے گئے تے جنت تے گئے تے کھسکار آئی تے پوچھا جبریل کون ہے لوگوں دے چیتے رل گئے انہاں کہ اگر نبی کو علم ہویا تو جبریل کو پوچھیا لہذا نبی کو علم غیب کہنا میں کہ بے ایمان اگر ایک گل ہے تو رب کو پتہ ہویا تو اللہ شیطان کو پوچھا بھی سجدہ کیوں نہیں کیا کیا بات حکمت ہوں دیئے 6 کروڑ سال بعد رب ان کو نہ پوچھے آتے کو میں کو کمیں پتہ لگ گیا اے 6 کروڑ سال متھے دے محراب سجاون والا اے اندرو مومن ہے یا منافق ہے میرے آقا جبریل کو نہ پوچھے نہ آواز جبریل نہ دسیا تے کو میں کو کمیں پتہ لگ گیا جے کو دنیا نفرت نال دے دیئے وہ بلال ہے کہ شان والا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور رب نے فرمایا ماما نہ کھونا اگوں دی ٹھٹائی دیکھو آج بھی اگر کہیں بندے کو ایسا سمجھاؤں نا تو گل پہ ویندنا اور تو الٹا کیڑے کٹھے سن تو تنز کرے سن عیب گولن دی کوشش کرے سن اللہ فرمایا ماما نہ کھا کیوں نہیں کیتا وہ آگوا کیا انا خیر من ہو مقابلے آ گیا وہاں کہ مائیں دے کو چنگا ہاں آدم کو لو اللہ اکبر اللہ فرمایا بھائی مانا تو کی میں چنگا ہے وہ کیا خلقتنی من نار وخلقتہ من طین میرے دکھائے شیطان نے کیا اللہ کو اللہ مقابلہ آدھے خلقتنی من نار وخلقتہ من طین اللہ میں کو آگی جو بنائی یہ بندے کو مٹی جو بنائی آدم کو مٹی جو بنائی مائیں دے کو چنگا ہاں میں آگ تھی کہ مٹی کو سجدہ کرو اللہ پاک فرمائے بے ایمان سوچ ول بیا جواب دیتا اللہ فرمائے اس جو دو اللہ فرمائے جھوک خرید گیا ول جواب دیتا ہون سن اے جڑا اصل مسئلہ ہے وہاں کہ مولا قالا لم اکل اسجدا لبشر کیا بات یہ لو رولا ہے لم اکل اسجدا لبشر وہاں کہ کیا ہون ای محض بشر کو سجدہ کراں بس میرے دکھائے آدم علیہ السلام کو ایک دفعہ بشر سجدہ بس میرے رب کو کاوڑ لگ گئی رب دا غضب جلال چاہ گیا رب کائنات کو کاوڑ لگی اللہ فرمائے بے ایمانا تیدا ایہو عقیدہ ہے گل عقیدے تے آ گئی تیدا ایہو نظریہ ہے میرا نبی محض بشر ہے میرا نبی محض بشر ہے وہ ایک دفعہ کا لم اکل اسجد لبشر اور سارے بلائے پڑھ لکھے ان پر میں کو ایمان نہ دسائے قرآن دا فیصلہ ہے سب کو پہلے اللہ دے نبی کو بشر کہیں سجا سارے بولو شیطان کہیں سجا نیوے بولیں دے پہ تو یاری تنی تروٹ دی کہیں سجا مہربانی کہیں سجا شیطان اچھی بولو سولو شیطان اچھا آدم کو بشر سجا ایک واری جڑا آج آدم دے امام نبیان دے سردار حسین دے نانے کو سدے بشر تو سچوپ کر کے وے یا رئی راگے وے کہیں دی میں سرگو دے گال کی دی 70 سال دا بابا اور ٹپ دے کٹھے وہاں کہ آج جڑا نبی کو بشر سدے او وڈا شیطان سلامت رہو میرے دیکھو مقصد
مقصد ہے سمجھاونا اللہ کرے سمجھ آونے تا دنیا آخرت سونی بن دے سی توجہ ورنہ لکم دینکم ولی دین حضرات محترم رب العالمین کو کاوڑ لگ گئی اللہ فرمائے بے ایمانہ تیری جرات کی میں تھئی میرے نبی کو بشر سدیں اللہ فرمائے من وہاں کے نہیں منے دا تے کو منے نہ منے سا منے دا راسا اللہ پاک فرمائے جبریل جی مالا اللہ فرمائے چلتی کاری دی 6 کروڑ سال دی عبادت منہ تے مار سالے مولوی 10 سال جو نمازہ پڑھاویں دے پیچھے دین دے ٹھیکیدار بنے ودے ہوں گے 6 کروڑ سال دی عبادت کٹھی کاری دے منہ تے مار کان کول پکڑ کٹ جنت چو میں نہیں آتا قرآن دے فاخرج منہا اللہ فرمائے نکل میری جنت چو 6 کروڑ سال دے بعد عبادت ہے اور میرا وجدان فتوہ نہ لگائے علماء کو میں سنے حاضر جدا اللہ فرمائے جبریل کو کہ جبریل کئی نبھاراؤں دے پیچھو رہا نمازاں پڑھدا کئی نبھارا رہا ان دے تار سے جبان تھا ان دی تقریر جبان دا ان دے مجلس سے جبان دا اون آکھا ڈردے آکھا اللہ ایک عرض کرا اللہ فرمائے بول ایچ آکھو ہانا ان دا استاد براہر اون آکھا او پیاد ہے سب کو سمجھے دا بے اون آکھا اللہ نی منے دا آدم کو نسی منیا سجدہ نسی کیتا او کو نسی کیتا بشر سجدے او کو سجدے جڑا تے کو منے دے تے کو کیا تے کو منے دے سادے آدم تو آکو کیا تے کو جو منے دے چھاڑ پرے اللہ فرمائے چوپ کر وال نہ بولے مولا کیوں فرمائی بے ایمان دی عبادت دیکھا یا اپنے نبی دا ادب دیکھا کیا بات کیا بات کیا بات ہے صرف کیا بات 6 کروڑ سال دی عبادت رب منہ تے ماری اور سادے بھی کئی لوگ ہیں اسے کیا کرو استاد جو تھیا میں کہ اگر فرشتہ دا استاد نبی دی بے ادبی کرے تو او جنت تو نکل کے جہنم بن سکدے تو بندے دے استاد دی کیا اوقات ہے کیا بات اگر بندے دا استاد بندہ بن کے راسی دا ٹھیک ہے ورنہ یہ کوئی تھڈا مار یہ کہیں باغ دی بولی نہیں کیا بات توجہ ہے 6 کروڑ سال دی عبادت ہن اگو سن گالی تھئی نہیں مکی جنت جو نکل کھڑا بستر میں والی کو بئی طرح طرح نہ تو بندے کبڑی پوسن میں اٹھے آدھا اڈا پچے دے ہن تے سن دے نہ عمل کرے چلو آدھا جا دے گنو چیک دا کر گنو اللہ فرمائے جھوک وا کے کائنا اللہ فرمائے جھوک وا کے کائنا اللہ فرمائے جھوک وا کے تے کو منے نا اللہ فرمائے بے ایمانا میں کوئی مان جے کو میں آکھاں او کوئی مان کیا بات ہے کیا بات فرمایا جے کو میں عزت دے وہاں تو سڑیا نہ کر تو ہی مان وہاں کے کہنا اللہ فرمائے اس جو تو چھوک یا بسترا چوک آج تک چوے ودن ہاں آج تک چوے ودن توجہ فرماؤ آج کو نہیں اللہ کاٹ جو دیتے نکلے ودن برحال میرے آقا دے غلاموں اور جنت دے باہروں نکل کھڑا قرآن دی گل ہے ناراض نہ تھی بھائی سادہ کم حدیث قرآن سناون کوئی مننے یا نہ مننے تمہیں جہانوں ماریا ویسی جڑا حد قرآن دی بھرنے حضرت محترم نکل کھڑا جنت دے باہروں تے جنت دے منظر آئی یاد وال آدھا کھڑے اللہ چلو میں کو ریٹائر کرنا یہ حاوی تے تھی سی ہر کوئی تے سادے ملک دے 25 سال یا عمر دی لیمٹ 60 سال 60 سال تک بھاویں اے ٹور ہی نہ سکے کرسی کو چمڑا رہے ہن ساڈا صدر او جناب وینٹیلیٹر تے لے کے پہ لیکن صدارہ دی کرسی نہیں پہ چھوڑے نا اللہ اکبر ہائے ہائے ایک کرسی ہو جائیں گی اللہ بچاویں دے کرو اللہ سے ریٹائر کرنا یاوی تے ہر کوئی ریٹائر تھی دی ریٹائر دے بعد قبلہ کیشہ مل دی ہے او پینشن مل دی ہے کیا مل دی ہے پینشن دا پتہ ہے وے کئی کو 5 لاکھ کئی کو بہر بنگلے کئی کو مربع وہاں کہ اللہ میں جو اتنا عرصہ 6 کروڑ سال تیری عبادت کی تھی ہے تیرے فرشتہ دا امام رہا کوئی میری پینشن ہے اللہ فرمائے ہاں وہاں کہ مولا کیڑی اللہ فرمائے تائیں میرے نبی کو بشر سدے فَإِنَّكَ رَجِيمٌ تو لانتی ہے تو مردود ہے تیری پینشن ہے اللہ اکبر اللہ اکبر اچھا وال بولا اللہ سے یہاں مل سی کدن تک فرمایا ان علیک اللعنت الی یوم الدین قیامت تک تیرے تے لب دی لعنت وسدی راسی پتہ لگیا جڑا نبی کو بشر سدے اون دے تے قیامت تک رب دی لعنت وسدی راسی اللہ اون دے متھے دے محراب نہیں دیکھنے ہیں
بس یہ بات کو تھئی وینڈ اپ کروں پتہ لگیا علم ہووے عمل ہووے عقیدہ گندا ہر شے ختم تباہ برباد کوئی عبادت کا انتہبت اعمالکم انتم لا تشعرون اللہ عبادت ثابت کر دیندے ختم کر دیندے بندہ خوش فہمی چوندے قبر چ ویندے ہائے کشے نہیں ہوندی اچھا مولوی صاحب یہ گل سمجھ تھا سمجھ آ گئی ہے بھائی جے کو آگے ادھر ہاتھ چاہو میں کو پتہ لگے اچھا صحیح ایک گال تو سمجھ آ گئی ساکو سمجھدار بندے ہیں پنچایتاں نے لوگ ہیں جو عقیدہ پہلے عمل بعد اگر عمل ہوئے عقیدہ گندا فائدہ نہیں تھی اللہ کڈ چھڑے دے ہر شے اچھا مولوی صاحب یہ تا دسا اگر بندہ تھیا خطا دا پتلا ادرا نے نا وکان علی انسان و کفورا اگر غلطی تھی ونجے کوتاہی تھی ونجے انسان تھیا کرنے نہیں چاہیے اعمال جو سستی تھی ویندی ہے غفلت تھی ویندی ہے روزے نہیں سے رکھ سکے شوگر تھی گئی ہے نماز نہیں سے پڑھ سکے کپڑا پلیت ہے اور عمل ہے سارے کو کوتاہی تھی گئی ہے عقیدہ ٹھیک ہوئے ول میں کہ میرے علماء فرمائے دن اللہ کو امید رکھ انشاءاللہ ول فائدہ تھی سی اکھے ول دلیل دے میں میں کہ دلیلیں تو بڑی ہیں کہنا اگے قرآن دی دلیل دیتی ہونے قرآن جو دلیل دے کیا بات ہوئے قرآن سبحان اللہ آج میں ڈوڑے نہیں پڑے بندے دو چار بیٹھے پریشان ہیں ہاں او سور رے اے گور رے سور دے بغیر گزارا تھی سکتے گور دے بغیر گزارا نہیں ہو سکتا کیا بات پانی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت اکبر نعرہ حیدری یا اللہ اللہ امام الانبیاء دی ذات غلامہ تھوڑے نے ڈیلیما برابر کر دیا ڈیلیما برابر کر تھوڑی پاور علی آواز ہی اللہ تک جاتے تھوڑی تریجا بٹن میٹی تھوڑی ہور پر کھول جا آؤ میرے آقا علیہ السلام دے غلامہ سمجھدار بندے بیٹھے ہو پنچایتاں لے لوگ بیٹھے ہو آج جناب والا حکومت نے گندم دا ریٹ چا گھٹائے حساب کتاب شروع تھی گئن کھاد اتنی لگی ہے حلوہ کتنی تھئی ہے سپرے اتنی لگی ہے جناب والا پانی اتنا لگے ڈیزل اتنا لگے کپائی اتنی تھیونی ہے تھریشر والے اتنے کھلنے سارے حساب کلکولیٹ کر کے مسلمانوں تو دسینے میں کوئی اتنا کو نقصان ہے یا اتنا فائدہ ہویا ہے دنیا دا تیرا نقصان ہوا لگے مسلمانہ تو اتنا جناب والا کلکولیٹ کر دائیں ہر شہدہ پتہ لگویں دے لیکن آخرت دا ایدہ نقصان تھی دا پیا تا کدھے پرواہی نہیں کی تھی اللہ اکبر حق کے کر سب حق آخرت تیری قبر کو شروع ہونی ہے عارضی زندگی ہے سونے دے محل بنا سونے دے فرش لا ہونے مر منجے گھنٹا ہی تے کو اولاد نہیں رہاں دے دی جناب والا آجن بد بو مچ وننی ہے لیکن جتا اصل زندگی گزارنی ہے سارا جناب والا اصل زندگی شروع ہونی ہے قبر واسطے کوئی تیاری نہیں کی تھی مسلمانہ کیتا پہلے عمل بعد اچھا مولی صاحب گل بڑی سونی سمجھ آئیے قرآن سمجھائیے ایسا زدی کہنی ایسا بھامے گناہ گار ہیں پر قرآن دے نوکار ہیں آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاؤں کملی والے آقا دے غلاموں آؤ میرے نبی دے دیوانوں پروانوں شمع رسالت دے پروانوں غور فرماؤ آج ایسا قرآن کریم کو الماری وچ رکھ دیتا ہے ایسا قرآن کریم کو جالے وچ رکھ دیتا ہے ہی واسطے سا کو قرآن دے مضمون چنگے نہیں لگ رہے مسلمانہ دنیا کے غرق تھی گئے ہیں ہی واسطے اللہ دا قرآن بول پیے آنکھوں تا میں پڑھا ذرا اللہ دا قرآن فرمے دے او نادان بندے میں کیوں نہیں پڑھتا دستا صحیح تے آیا عرش تمہیں مہمانا میں قرآن حق سچ دی خاف کتاب ہمیں تیرے رب دا میں فرمانا میں قرآن میں کو رکھ الماری وچ بھول گیا ہے وہ میں کو پڑھ غافر انسانا میں قرآن میرے نال تو یاری لا بندیا تیری بخشش دا سامانا میں قرآن کیا بات ہے کر سب کیا بات ہے
हक के कर सब क्या बात है जी बाबा अल्लाह अकबर आओ गल मोगल मेरे जवानों अल्लाह वास्ते जागो मैं अपने जवाना भाइयों नाल गल करना चाहना हूं मुसलमानों बड़ा औखा दौर है पर फितन दौर है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों मैं कुर्बान जावां आओ अल्लाह दे कुरान को पूछ रहा कुरान तू दसावे अगर अमल होवे इल्म होवे इबादत होवे सजदे होवे अकीदा गलत हर शय बर्बाद अगर बंदा होवे गुनाहगार खताकार अगर सादे को गलती कोताही थी जाए लेकिन जनाब वाला अकीदा सोना होवे का फायदा मैं के इंशाअल्लाह फायदा होवे आके अल्लाह दे कुरान दी दलील ले मैं के आओ अल्लाह दे कुरान को पूछ दे 15वां सिपारा सुभान अल्लाह सुभान अल्लाह सूरत कहफ असहाबे काफ का वाकया है असहाबे काफ कौन है असहाबे काफ कोई नबी नहीं असहाबे काफ कोई जनाबे वाला अंबिया नहीं असहाबे काफ कौन है अल्लाह दे वली है सारे ना बोलो जड़े वलियां को मने दे ओ बोलो अल्लाह दे वली है रात में टुर पर मुसलमानों असहाबे काफ दा कुत्ता जेंदा ना कितमी रहा जेंदा सर्द रंग भी हा मुसलमानों कुत्ता नाल टुर पी आए इना चंद कदम चाहते पिछू खिसकार आया है मेरे आका दे गुलामों इना मुड़ के पीछा वेख्या है इना के कुत्ता पिया दे ते कुत्ते दी आदत होंदी है भौंकना कुत्ते दी फितरत ते भौंकना उना के अगर ए भौंक पिया बादशाह दे सिपाही गुले दे वद असा पकड़े गए तो मारे वेसो क्योंकि उन वेले दा बादशाह बड़ा जालिम हा जेड़ा अल्लाह दा नाम घिन्या मरवा देंदा हा तवज्जो है आओ मुसलमानों आज दे हुक्मरान ता जालिम कहनी हुक्मरान जनाबे वाला ए उम्मत अवाम ते जुल्म नहीं कर दे ए तो बड़े खैर खान मुसलमानों जिना को कलमा ही सीधा नहीं आंदा तेरा कितु खैर खा बन सकदा है यानी सूरत इखलास नहीं आंदी और तेरा खैर खा नहीं हो सकदा आओ मेरे आका दे गुलामों तवज्जो फरमाओ आके कारी साहब मैं के जी आके परेशानियां क्यों आंदी हैं फैसला के नुकसान क्यों आंदे मैं के मैं एक वाकया पढ़या आंखों तो मैं सुनाई वना नाल दे नाल बात ज़हन च रखा है मुसलमानों आदिल बादशाह गुजरिया नौशेरवां बादशाह जेड़ा वड्डा आदिल बादशाह एक दफा शिकार करे दिया मुसलमानों जेड़े वेले जंगल चो बाहर निकले आए अपनी फौज को विछड़ गया निखड़ गया प्यास लगी है नाल दिते जी कच्चे मकान हैं या झोपड़ियां हैं वहां के एक घर बंदा पानी मंगा बादशाह शिकारी दे रूप दे अंदर बन के सद मारे से अंदरों एक 6 साल दी बच्ची निकली है वो वेख्या के चाचा खैर दा है आके पुत्र में कुतरे लगी है उना दा छोटा जिया बाग हा अनारा दा वाके अच्छा चाचा बे मैं हुने ले आनी आ ओ गई एक अनार दा दाना पट्टे सी बादशाह देखदा रह गया है उन्हें ओ कुतरोड़े आए उन्हें उनके दाने कढन वल साफ कपड़े दे विच उन्हें नचोड़े आए एक गिलास पूरा खी गया बादशाह को पेश कीते सी बादशाह जरा मुंह नाल लाया है साका बड़ा आला हा बड़ा जबरदस्त बादशाह जेड़े वेले पी गीदा दिल च ख्याल है बादशाह दे जेड़े वेले अपने महल वेसा पहले ही बाग ते कब्जा करे सा अल्लाहु अकबर अल्लाहु अकबर पहले ही बात तक कब्जा करे सा जब यह नियत की नियत जो खोट आ गए नियत तब्दीली आ गई है आदे अच्छा बेटी है गिलास बिया घेना में आ वहां के हुने घेना नहीं आ वो वल अनार बट्टे जवानों उन्हें वल नचोड़े आए मुसलमानों जड़ वेले वल नचोड़े सी अद्धा गिलास निकले बादशाह मुंह नाल लाए जाका बदल गया खट्टा नजर आया बादशाह दा चेता रल गया वहां क्या बेटी को बेदरख्त तो पट गई है वहां के कहना होंगे तो पट गई वहां के बेटी अगे गिलास पूरा हा अद्धा निकले से कई चसदा कहनी हाय त मासूम बच्ची पर अकल दनाई आदिए बाबा परेशान न थी हुन में को लग दे जेड़ा साडे मुल्क दा बादशाह उदी नियत च फतूर आ गया क्या बात है कर सब क्या बात है हक के कर सब क्या बात है जदा बादशाह दी नियत च फतूर आवे आवाम दा फसला रोलवे आवाम को घाटे खावे जन परेशानी आवे जन ओ अज दा बादशाह दा नहा मुसलमानों जदा बच्ची आखे दिल शर्मिंदा थाए तौबा कीती है आदे अल्लाह में को माफी देवे अल्लाह ही दा बाग इन्हां को मुबारक होवे तवज्जो है ओ जवानों
نیت نقطے یاد رکھے کرو جڑے ویلے قبلہ نیت صاف جا کیتی ہے آدھے ہن چیکنگ کر رہا آدھے بچی ذرا ہن بیا گلاس دے میں ول بھجی گئی انار بھنے سی دانے کٹھے سے ول قبلہ ایویں نچوڑے سے گلاس پورا بادشاہ پیتے ذائقہ پہلے آلا مسکرا پہ سلام بچی ہون تب ذائقہ بھی صحیح ہے گلاس بھی پورا تھی گیا ہے بچی مسکرا کے آدھے لگ دے بادشاہ دی نیت ٹھیک تھی گئی ہے کیا بات ہے سر کیا بات